خىتاي ھۆكۈمىتى 11-سېنتەبىر ۋەقەسىنى ئۇيغۇرلارنى باستۇرۇشنىڭ كوزىرى قىلىۋالغان. ئەننى خەۋەرلەر تورىنىڭ 13-سېنتەبىردىكى خەۋىرىدە كۆرسىتىلىشىچە، خىتاي كوممۇنىستىك پارتىيىسى 11-سېنتەبىر ۋەقەسىنىڭ تۈرتكىسىدە ئوتتۇرىغا چىققان خەلقئارالىق تېررورلۇققا قارشى تۇرۇش نامى بىلەن شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر مۇسۇلمانلىرىنى باستۇرۇپ كەلگەن. ئامېرىكىنىڭ بۇ ۋەقەدە تېررورىست دەپ قارالغان ھەرقانداق بىر كىشىگە چارە كۆرۈشى خىتاي ئۈچۈن تېپىلغۇسىز پۇرسەت بولغان. خىتاي تېررورلۇققا قارشى تۇرۇش باھانىسى ئاستىدا شەرقىي تۈركىستان خەلقىنى خالىغانچە باستۇرغان. خەۋەردە بىلدۈرۈلۈشىچە، 11-سېنتەبىر ۋەقەسىدىن كېيىن ئامېرىكا شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتىنى خەلقئارالىق تېررورلۇق تەشكىلاتى تىزىملىكىگە كىرگۈزگەن بولۇپ، خىتاي ھۆكۈمدارلىرى تېررورلۇققا قارشى تۇرۇش ئۇرۇشىنىڭ سايىسىدە ئۇيغۇرلارنى تېررورلۇق ۋە ئەسەبىيلىك بىلەن ئەيىبلەپ، شەرقىي تۈركىستاندا كەڭ كۆلەملىك باستۇرۇش ئېلىپ بېرىش مەقسىتىگە يەتكەن. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى توغرىسىدا ماقالە ئېلان قىلدى. كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تورىنىڭ 15-سېنتەبىردىكى خەۋىرىدىن مەلۇم بولۇشىچە، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارى مىچېل باچېلېت بۇ ھەپتە شەرقىي تۈركىستاندا سادىر قىلىنىۋاتقان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى توغرىسىدا دوكلات بەرگەن. دوكلاتتا خىتاي ھۆكۈمىتىنىڭ ھىيلىگەرلىك بىلەن خەلقئارا جەمئىيەتنىڭ كۆزىتىشىدىن ئۆزىنى قاچۇرۇشقا ئۇرۇنۇۋاتقانلىقىنى تىلغا ئالغان. مىچېل باچېلېت شەرقىي تۈركىستانغا كىرىپ تەكشۈرۈش ئېلىپ بېرىش خىزمىتىدە ئىلگىرىلەش بولمىغانلىقىدىن ئەپسۇسلىنىدىغانلىقىنى، ئەمما بىرلەشكەن دۆلەتلەر كىشىلىك ھوقۇق ئىشخانىسىنىڭ شەرقىي تۈركىستاندا يۈز بېرىۋاتقان ئېغىر كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى توغرىسىدىكى ھازىرغىچە بار بولغان دەلىل-ئىسپاتلارنى باھالاپ چىقىپ، ئۇنى خەلقئارا جەمئىيەتكە ئاشكارىلايدىغانلىقىنى بىلدۈرگەن. ئۇنىڭ خەلقئارا جەمئىيەتكە بەرگەن بۇ ۋەدىسى ھېچقانداق بىر دۆلەتنىڭ خەلقئارا قانۇندىن ئۈستۈن ئەمەسلىكىنى كۈچلۈك بىر شەكىلدە ئەكس ئەتتۈرۈپ بېرىدىكەن. ئەنگلىيە پارلامېنتى خىتاي ئەلچىسىنىڭ پارلامېنتقا كىرىشىنى چەكلىدى. ئامېرىكا ئاۋازى تورىنىڭ 15-سېنتەبىردىكى خەۋىرىگە قارىغاندا، ئەنگلىيە ئاۋام پالاتاسىنىڭ باياناتچىسى لىندسەي خويېل خىتاي ھۆكۈمىتى 6 ئاي ئىلگىرى ئەنگلىيەلىك بەش پارلامېنت ئەزاسىغا ۋە ئۇلارنىڭ ئىككى خىزمەتدىشىغا يۈرگۈزگەن جازانى بىكار قىلمىغىچە، خىتاي ئەلچىسى زې گۇەنجىڭنىڭ پارلامېنتقا كىرىشىنى چەكلەيدىغانلىقىنى بىلدۈرگەن. خويېل چەكلەش بۇيرۇقىنى ئېلان قىلىشتىن ئىلگىرى، داۋنىڭ كوچىسى، يەنى داۋنىڭ سترىت ۋە ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى بىلەن سۆھبەتلەشكەن بولۇپ، بۇ چەكلەش ئاۋام پالاتاسى باشلىقىنىڭ تۇنجى قېتىم چەت ئەل ئەلچىسىگە چەكلىمە قويۇشى ھېسابلىنىدىكەن. ئۇنىڭ خىتاي ئەلچىسىگە قارىتا چەكلەش قارارىنى ئېلان قىلىشى ئەنگلىيە باش مىنىستىرى بورىس جونسوننىڭ سابىق سودا مىنىستىرى لىز ترۇس ئەنگلىيەنىڭ يېڭى تاشقى ئىشلار مىنىستىرى قىلىپ تەيىنلەشتىن بىر قانچە سائەت بۇرۇن ئېلان قىلىنغان. ئىگىلىنىشىچە، لىز ترۇس تاشقى ئىشلار مىنىستىرى بولغان ئىككىنچى ئايال رەھبەر بولۇپ، ئىلگىرى خىتايغا قاتتىق تەدبىر قوللانغانلىقى ئۈچۈن خىتاي دائىرىلىرى تەرىپىدىن تەنقىد قىلىنغانىكەن. بۇنىڭدىن سىرت، لىز ترۇس ئامېرىكا بىلەن ئىتتىپاق قۇرۇش چاقىرىقىنىڭ كۈچلۈك قوللىغۇچىسى بولۇپ، ئۇ خىتاي كومپارتىيىسىگە قارشى تېخىمۇ قاتتىق تەدبىر قوللىنىدۇ، دەپ قارالماقتىكەن. رەئىس دولقۇن ئىسا تۈركىيەگە كىرگۈزۈلمىدى. تۈركىيە قىرىم خەۋەر ئاگېنتلىقى 18-ئىيۇل دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى دولقۇن ئىسا تۈركىيەگە كىرگۈزۈلمىدى ماۋزۇلۇق خەۋەر ئېلان قىلدى. خەۋەردە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئىسا ئەپەندىنىڭ تۈركىيەگە كىرىش چەكلىمىسى ئاللىقاچان بىكار قىلىنغانلىقىغا قارىماستىن، ئىلگىرىكى يىللاردىكىگە ئوخشاشلا تۈركىيەگە كىرگۈزۈلمىگەنلىكى ئالاھىدە تىلغا ئېلىنغان. دولقۇن ئىسا ئۆزىنىڭ تۈركىيەگە كىرگۈزۈلمەسلىكىگە خىتاينىڭ بېسىمى سەۋەب بولغانلىقىنى تىلغا ئالغان.